Еврооптика. Пусть солнце радует глаза. من سلام میگویم به همه شما. بچه‌هایی که امروز در برنامه اشتراک میکنن بچه‌هایی هستند که همه رو به حیرت میارن. اگر آوازشون رو بشنوی هیچ وقت نمیگی که آنها از تاجیکستانن. فکر میکنی که از ویلیکا بریتانیا یا از امریکا از یک مملکت دیگرن، فقط از تاجیکستان نه. اما از تاجیکستان هستن این بچه‌ها. واقعا ما رو به حیرت آوردن. میگن که آبی پشتی دروازه لای است همیشه. یعنی این به اون معنی است که ما به قدر استعدادها تا معیاری درکاری نمیرسیم و این بچه‌ها واقعا ما رو به حیرت آوردن. پیش از آن که معرفیشون بکنم میخوام که یک بار آواز بکشند، یک بار آواز بخونند، ببینیم که چگونه است آوازشون. من فکر میکنم که مثل من شما رو هم این آواز جذب میکند. یک بار میشنویم. Survive, be honest. I want to set the story, may I am so obsessed. I want to chop the coffee. If I didn't me what can be see, open up my cassie, oh yeah. Give me that one thing, baby, make a Batman sing, oh ah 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 oh yeah. اول با من بگوید که یوتیوب ما رو محکم نمیکنه. نه یوتیوب شما توچ محکم نمیکنه. اگر یوتیوب محکم نکند واو تنیج شناس میشویم. دوستانی عزیز، فرخ حسنов زنده باشید، سلام باشید. گروه جلاب بند و خسرو زیاداللویف. از نویره های زیاداللو شهیدی نیستید؟ نه داشتم. فرخ جان، اکنون باید قصه میکنیم درباره شما اینقدر زیبا از کجا پیدا شدید؟ با اینقدر صدا، با اینقدر هنری زیبا از کجا پیدا شدید؟ بگویید. سرخمستم؟ سلام علیکم یک بار دیگر کامر جان. سلام علیکم یک بار دیگر. روزتون بخیر شدی بود. زاده شهر دوشنبه ای طرفای 64 میکره رایون. در خونه گو که صنعتکار هست؟ نه افسوس که نیستن، ولی بابا خدا رحمتی یک بابا داشتم. بابام کم کم میسرایدن بعد کیف چون بیشتر میگن که ای بس کنین کار رو با یک کار دیگر. این خیلی به حد قیمت چی میگن؟ یکمین شخصی که زیدی همین کار بود پدر من. بله پدرم. اما هر روز وقتی که من از پای موسیقی بودم، پدرم فقط میگفتن که ای بچه‌م چی کارش میکنی؟ برای زبان بیاموز، برای کاری یک کسب پدری بیاموز. یعنی در زندگی یک چه بگم یک کارگری با قوت شدن در کار. این موسیقی در تاجیکستان یا که در طرفای خودمون قدر چی میگن قدر و قیمت ندارد. برای همین بیهوده عذاب میکشی، دو میکنی، عاقبتش چی نمیشه، بعد پشیمون میشه. در خانه یک نفری هم نبود که شما رو دستگیری بکنه؟ مادر سمو جمع کردگی شما فقط موسیقی میخریدم. مادر یعنی وقتی که پدرم سومشون میداد یا که یکونجا که یکون سوم، یعنی پدر میگفت که نه من عموما خرج نمیکنم. بله ولی با مادر میداد، اما مادر پولهای پدر رو با هر بهانه کشیدن. بله یعنی میگفتن یکون شبکه میخرم، یکون ژمپیل میخرم، یکون چی میخرم. میگفتن نه که نمیخریدن، اومدن موسیقی میخریدن چی میکردن. بسیار زمانهای خوب بود. بعد وقتا مینی دیسک بود. مینی دیسک در باید میپرتفتیم، تلویزیونی باورستان میبردیم، رادیو میبردیم. تماما پسند نمیکنن و اول مقصد باید همین اتاپا را باید بگذارید. هر یک کار در خیلی همین اتاپا را میگذاری عذاب بعد آخر ده کیفیت چه میفهمی. شما که جوانهای بسیار پیشرفته‌این و چون این صورت‌ها رو پیشکش می‌کردین نمی‌گفتن که این تقلید به غرب است، شما باید سنتی و ملی خودتون رو بسرایید؟ میگفتن یگان 2 سال 3 سال پیش این گپا را میگفتن. از سبب مجبور شدید که مثلا یگان ترانه سنتی رو بخونید برای زمانه،
برای مثلا راه یافتن به این یا اون بله سطح. بله بله سرودهای تاجیکی بسیار بود. یعنی یکی از اونها سرود قلبندی. نره کار که قلبندی در اجرای تینیجر های اصل 21 ای حضوری مقدمت در زندگی برهانی من مرده بودم زنده‌ام کردی بیا ای جان من ای حضوری مقدمت در زندگی برهانی من مرده بودم زنده‌ام کردی بیا ای جان من بحری قابوسی تو هر جا سبزه سر میکشید یه باری قابوسی تو هر جا سبزه سر میکشید با تپیش سر میکشید آنجا دلی نالانی من با تپیش سر میکشید آنجا دلی نالانی من با تپیش سر میکشید آنجا دلی نالانی من بلیسیمو زنده باشید تشکر زیاد کیف با هم کیف بود باشید اکنون برمیگردیم به اون لحظه ها یعنی مادر باوری داشت پدر نمیخواست پدر نمیخواست مادر باوری داشت ایس بانکет свадьбы там корбор بعد یوتیوب мон зур рафт просмотрро зур рафтан гирифтан просмотр ки зур шид сумам бисёр мешавад ҳам зур ҳамон моҳ зури бад кор кардам да ай дигар моҳҳо фарқ мекард баъд ҳамон сума ҷамъ кардам як 15 ё 20 ҳазор сомон шуда буд як моҳ да бале баъд охири моҳ овардам сумам дар пешон мондам ҳайрат шок гаштан ай киҷо гирифтӣ дуздидӣ чӣ хеле шид ту як одами бекор бале бале дуздидӣ бача ҳатман бача кишид ё дуз мешавад ё ягон ғоратгар мешавад баъд гуфтам ки хай кори ҳалолӣ мақсад отчётро нишон додам гуфтам аз ҳамин ҷа маблағ омад аз ин ҷа аз ин ҷа аз ин ҷа баъд истод гуфт мара қати тавлакза намегирӣ چیکار است پدر؟ پدرم بیزنسمن یعنی تجارتکار است در شهر دوشنبه یک دو ساخت چی دارن شرکتی شخصی دارن در شهر دوشنبه بله کارهای وایدم من واقعا خوش نیستم برای که نمیفهمم کارشون فهمیدندم شوق زیاد ندارم دادرم خودش پدر کار میکنه چند کسی داره؟ سه فرزند سه بچه دامینانت کی است در بین بچه ها؟ من بله بله من دادر مگانی بوز دو برابری من حرمت میکنم حرمت میکنم بله بله اگر بزنه خیلی میزنه اونه که حرمت میکنه همین رو پرسیدنی بودم اگر حرمت رو یک طرف بگذاریم شما آزمایی کنید اون میزنه کنش خیلی پروفسیونال یگان کودک بودیم مکتب خان بودم اون وقت جنگای بسیار میکردیم خیلی در هر یک اویلا هر خیلی من کم ترک خیلی وقتی که زورم نمیرسه بعد هر چی هم بگیرم میزنم بیچاره دستش شکست میبخشید در جان اگر شکست باشه شما دستی برادری خودتون رو شکست چی اتفاق افتاده از اول قصه یک خانه در یک استول بود استولی پاچش شکستگی بود کمتر او یلی میایستاد خیلی برای استولی کامپیوتر بود اونجا ما میشتیم خیلی کامپیوتر بازی میکردیم بعد یک روز جنگ کردیم اوکلون خیلی سپارتمن چه خیلی اوکلون میکنه ایست میکنه ازدیوات میکنه میزنه بعد دیگه زورم نرسید برفتم اون استول شکستم با پام هم چیه گرفتم تختش اومدم رفتمش خیلی قاق بیچاره دستش شکست در نتیجه دستش شکست خیلی بسیار پشیمان شده بودیم برای که پدر خیلی شطر خوردیم نکی خیلی شطر خوردیم پدر اومد پدر زنگ زد مادر عجیبی کار شده این بود که وقتی که مادرم در کوچه با همراه همسایه‌اش دیدن پراغ میشد تریزای خونه میریزه زمین ده ای 3 متر در خونه که 3 پسر باشد 2 دختر نباشد وضعیت همینجوری میشود بله تریزا که ریخ بعد اوچم با همسایه گفتن که ای بداو که چی گپشید میداوا مرا اسم پارتر دادر ما اوسه ته اونو چیکو کدسته میکشن دیگه
بعد دید که مادر بیچارم زورش نرسید همون بچه کلان به زیب جنگ داریم نمیدونم ای پشت چی جنگ کردیم دادون نیست که پدرم خیلی زنگ دادن که بیا که بچه ها چطور گذرون نیستن بعد دادم هم مکورا پارتوف ای سر خر مکتب خون صنفی 10 بودم چون علاقه ده کلان جوان بله جوانی کلان بعد اومدن تسمه را گیرید دیگه بزن باور که که ارزو زدن ها یادی من نمیرم حاضر درد نکنه حاضر به حد شته خوردم بعدی همو استا خیلی استا زخ کلون شدن گرفتیم دیگه فایده کرد همون زدن کنش نه بین ما مهر محبتی برادری باز زیادتر شد بعدی همو حالا اویلادور نیستید نه اویلادور نیست نقشه نداره چون که در خانه شما اصلا 3 پسرش شاید مادرتون آرزو میکنه که زود کلیم بیارد بخونه نقشه راست دیگه با گفت شما بله هست دومادی پسرش رو بگو هست استثنا خیلی با فکرم اکا ارزوی سایف شما مجبورین اکا بگذارم توی ما چی گفته سبدم اکا ارزوی سایف گفتی شما که هم خلاص در هر یک اویله مثلا فرزند کلانی نه دیروز من در مرکز سودای صدبرگ شما رو با یک دختر دیدم کی بود قپیدیم در کجا؟ در مرکز سودای صدبرگ در روشنای دویم بله بسیار در یادم خوش رو مانده خیشم هم بود بگو خیشم تا نبود دختر خالم نو در یادم آمده که ارزو 100% دختر خالم بود برادر عزیز یگان فکری زیادی نکنین یگان فکری بد نکنین دختر خالم بود ما پروست قطعش رفتیم گفت توقع میترسم توقع زیق میشم برای за компанию گفتی که با قطعش رفتیم گشتیم دختر خالای شما زود زیق میشود نمروش نمیتونید نکیه زیره کم موجه گرم شده باباد باشد تست از نه خیلی نکنید شما برای دختری خالاتون سرینادا میخونید؟ اگر خواهش کنن چی بنه؟ یکم بار خونده اید؟ بله کدوم ترانه رو برای دختری خالاتون بخشیده اید؟ آخران بار با دختری خالامه آخران بار با دختر خالامه سروده سلطان قلبم خواندم بله این سروده خشمو میدونین مرحمت برادر عزیز نوازی خورک یک دل میکرد برو یک دلم میکرد نرو طاقت ندارم دلم بی تو چیکار پیش عشقی سیپاس ایلی کوچکی دنیا با یاد تو هم هر جا درکت نکنم سلطان قلبم تو هستی دروازه های دلم را شکستی پیمان یاری و قلبم تو بستی با من پیوسته اکنون اگر از تو دارم هر جا بر یاری دیگر نبندم دلم را سرشارم از آرزو و تمنا ای یاری زیبا چرا از جلو بند دست کشیدید از هم دست نکشیدیم تمام شد کنترکتمون ما کنترکت داشتیم سالی 2 سال پیش یعنی در 2019 کی بود صاحب جلو فریدون رحیمه فریدون قرار داد بله کنترکت ما هم خیلی بود که ما وقتی که نوز آغاز کردیم حتما قیم بود فریدون رحیمه گفتن که کانال میکشیم همه رسخودا همه فینانس که جای میریم چیکار میکنیم من پرودیوسر منیجر شما با جلو بند برآمد کردید سیستم رو آموختید یاد گرفتید بله مستقل شد بله یعنی از اینجا برمیاد که کار رو یاد گرفتید و فریدون رو یک طرف پرت نه فریدون خودش خواست این چیرا
فریدون از من خوشتر کدام میفهمم وقت فریدون اینترسش هم خیلی بود فریدون اینترسش هم فریدون گفت من دیگه قد شما خورم یعنی کانال خچا زور کرد کانال خچا که اکتیو شه برداشت ما دا این میکرد او مقصدش همین بود که ما را پر برونا پرونا ما پریم او مقصد ای کانال کار کرد مناسبتتون خوب است مناسبتتون خوب است میتونید توی زنگ بزنید گفتگو کنید حال پرسید بله باز فقط بلند گوید و گوید که سلام فریدون ما در یک برنامه اشتراک داریم پرسیدند که مناسبت ما چگونه است چون که ما همکاری رو قطع کردیم فریدون رحیمов و میکروفون نزدیک گیرید ابو خراش سایم جلیاکا بله تو من نمیگذارد نکی نمیبرداره چفا دستگاه مشتری خاموش شاید یکم رقم دیگر نه یک رقم دارد و نکی شاید که کار داشته باشد با звук میمونم تلفنش تو بزنم بره مخصوصا شما خواهش میکنید که با صفحه نوی شما با شبکه نوی شما در اومده آبونه شد به حد خوب میشد بله حسنوف میوزیک خسروانه میبرونه 3 نفر برآمد میکنید باز یک نفر دیگر هم بله. شما اسکریپاج بله اسکریپ نواز اما دائم با شما نیست در بعضی صحبت ها مصاحبه ها من نمیبینم از کدام سبب میدونین از سببی که با بغرض همی کارهای ایجادیمون کارهای صحیفه‌های اجتماعیمون سنت الله بسیارتر با توی میگردد کتی سراینده های تاجیک کتی حافظایی که مقصد مراسم میگذارن قطعی همو میگردن برای همی هر روز بنده کارش بنده یک چیز دیگر اهمیت ندارید که شما هم در اویلا سگونه اید در گروه نیست سگونه نه فهمیدم در اویلا سه پسر در گروه نیست سگونه است و چون در سگونه در اویلا دست یک کس رو زده شکستید در این گروه ما تکواندیستم یه دخنا میکنم آرام دارم چورنی پای از تکواندیست اینا هیچ که دخنا میکنم کمربند سیاه دارید؟ نه کمربند سیاه نه باید میگرفتم سیاه نه کراسن چورنی باید میگرفتم سیاه سببی که در کراسن چورنی من میانم با کنی پاچام غلطی دم من میانم چی دادک چی میگم خیلی پزانشتی یعنی هم سبب نتونستم ضرب خوردید ضرب کلان خوردم نموندم چی کردنی هم سبب بعد یکم بار قوا آزمایی کردید با نه دو درمه یکم بسیار سپوری تناز میبینم بسیار سپورت همه وقتی یکم چی دیگه قهر کرده نه من سپورت نازم وقتی یکم گپی که نسان دلی راستای همون گپ هم 100% میدونم با فکری ترست یا نه ندونسته گپ میزنم با گپ مدام یگان ایخ میکنیم یا آبش پانیت میگیریم مقصد یک تما کلام میشود در اون تما مقصد 5 کس بحث کرده است 4 کس هم فکر میشود اینا زنگ زدن بردارم بلند گویا کنید با میکروفون اکی فردون سلام علیکم و علیکم السلام نازن تینجه خونگی درست همه خوب پدر مادر ساز اکی فریدون ما در برنامه اینو گفته های ارزو یوسف قرار داریم همینجا اکی ارزو میگه که کویا بر زنگ بزن اکی فریدون اجیلا برآمده مناسبتاتون خوبه یا بزه گفتم یه بار قطعا گپ زنم دکازاتش کنم که مناسبتمون خوبه بله خوبه آخ شوتر بگو که یکم باور نمیکنه تو در مناسبتات اینجا یکم مشکلی نیست چرا همکاری رو قطع کردیم؟ نفهمیدم همکاری رو چرا قطع کردیم؟ جواب من این بود که کانترکتمون تمام شد. شما چی فکر دارین؟ همه خیلی مقصد بعد شرطنامه تمام بود کشیدن دیگه مقصد من کارم بسیار بود کافه کار برو نواده کار برو رختنم تماکت کار برو دیگه همون نسخه شرطنامه رو با ما پیشنهاد کرده میتوانید؟ نسخه شرطنامه رو نسخه شرطنامه رو حتما بله شرطنامه که تمام شده است بله کجان ولی دست کارگرام های کارگرام بیان میام شما تو پیشنهاد میکنم بسیار خوب موفق باشید شما برای کار به شما رحمت کلام برای کار کار فردون رحمت نسخه شرطنامه رو شما پیشنهاد میکنید برای من؟ نه که من ندارم دست فردون داره چطور شما ندارید؟ شما باید شما از دو طرف شرطنامه بستن شد نسخه‌اش باید در شما باشد نسخه‌اش نه که در دست من نیست شما دروغ میگویید نیست شرطنامه هست شرطنامه چی نیست شرطنامه که تمام شده شرطنامه که تمام شده چرا نسخه‌اش رو ندارید شما؟ نمیدونم قدر دمای قدر پرینسیپالی ندارم
қадар дамо принципиали набуд. Доред буд не дар ҳақиқат агар мисли мард ҳарф бизанем буд шартнома ё не? Шартномае ки юридически тайёр мешавад хеле шартнома мо надоштем. ранги мард гап занем охир акаҷон. ҳар ду тараф бо хоҳиши худ аз ҳамкорӣ қатъ кардан. Бигӯем маълум шуд ки шартнома нест чӣ мегӯем? Бир занг бизанем чӣ? Бир занг якумш ки акай Фаридун қатъи мо аз моменти кор кард ки мо ай нол сар кардем. ҳамаи расходу хароҷоту ҳамаи дар ҷодаи кор чӣ расходе буд худаш кард. бо ҳамун сумша хушвак бировард. вақте ки ӯ намедонист ки сумшане ки мебирора. шумо ира медонед ки вақте ки бо ягон сароянда бо ягон бенд агар ки кор кунӣ гарантия неста ки фоида мебиёра ё не. Просто вериш в это и работаешь. амхи кардам. Фарух шумо фаҳмидед ки дурӯғ гуфта наметавонед шумо. Таҷриба надоред. дар гурӯҳ ки лидер аст? Ки доминант аст? бигзор Хусрав худаш бигӯяд. Акай Фарух. ҳамин ҳамаи чизоро ҳам Акай Фарух чӣ мекунад. мақсад ки ҷода ҷамъ мешавем чӣ мекунем ҳамаша масъулият ҳама чӣ Акай Фарух мекунад. пеш Акай Фаридун буд ҳозир Акай Фарух аст. аз таронаҳои таълифии худатон доред масалан моли худатон бошад? бале бале. биёед як порча замзама бикунем зеро ин қадар зиёд мо баҳс кардем ки танцуй свой грустный танец, я рядом одним целым мы занят. С тобой забудь, что занят. Чего же мы так тянем? Глаз сверкают и градусы выше. Стекла ломают, не делайте тише. Твои шаги ты все ближе, все ближе. Сегодня мы в афише. Я подарю тебе сказку Париж. А раз напишешь, узнаю, снишь. Все будет ровно, без всяких излишек. Я слышу, как ты дышишь. Тебя пыталась между нами. И мне вечно мало, я между мирами. Омывала все вокруг, это цунами. Между нами мы были сами, между нами, мы цунами, я хочу на горе спеть тебе на коленях, мы вдвоем останемся с тобой навек. дар охири барнома мехоҳам ки бо ягон суруди хуб ҷамъбаст кунем, ягон суруди позитивӣ бошад ки таби ҳама болида бигардад, ягон суруде ки масалан суруде бошад ки ҳамамон кайф кунем, бо ҳамин барнома кайф бигирем. Ты моя Шейла, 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 ты моя Шейла, твоё тело, как цветок, моя боль, твое счастье, моя Шейла. Ты моя Шейла, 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 ты моя Шейла, твое тело, как цветок, моя боль, твое счастье, моя Шейла. Ты моя Шейла, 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 ты моя Шейла, твое тело, как цветок, моя боль, твое счастье, моя Шейла. Если фар вижу глаза, дома дверь открой сам. Что же я хочу сказать? Сяди завязать, все сгорит и стрелы Купидон. Выстрелит любовь моя Мадонна. Нету здравых мыслей у влюбленных. Моя Шейла, ты вне закона. Ты снова запрет не против, я тебя не думая украл я. Моя, со мной проснулся, а ты своя, тебя не думая украя. Ты моя, ты моя, ты моя Шейла, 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 ты моя Шейла, твое тело, как цветок, моя боль, моя Шейла.
و دوستانی عزیز اگر شما بخواهید که ترانه های فروخ جان رو از یوتیوب دریابید اصلا در جستجوخانه یوتیوب فروخ حسنوف بزنید پیدا می شود. همین فروخ حسنوفی که دست برادرش رو زده شکست، همین فروخ حسنوفی که واقعا هم دروغ گفتن نمیتواند، خواست دروغ بگوید اما نشد، همین فروخ حسنوفی که صدای نو تکرار دارد. تشکر میگوید. زنده باشید. هزار رحمت. خیر، سلامت باشید. چاو.